بسم الله الرحمن الرحيم الرحمن الرحيم مالك يوم الدين لا بد من المستعين غير المعذور عليه اللهم صل على محمد اللهم صل على محمد اللهم صل على محمد وعلى محمد دعا ہے میرے بھائیاں دی صفحہ ماتم وچ آئی بادشاہ اپنے دربار چ قبول فرما تواڈا دور دراز وطن تو ٹرایا پیشوا اپنے دربار چ منظور و مقبول دور دراز تم بادشاہ دے مکانی بابا نزاکت شاہ بادشاہ دی مولا زندگی کرے وہ جائی وسین و ویڑے وسین و مقام وسے جتے ذکر شاہ کربلا ہوں دے اور اکھیاں کسے ہور غمیچ نہ روئن جڑیاں مظلوم دے غمیچ رستیاں اے ہو خطبہ کوئی تکلیف جناب نو سلوات دی بھی میں نہیں دیتی جتے جتے بیٹھے ہو جن بیٹھے ہو چنگا بیٹھے بس حاضری ہے بہت پڑھن والے دو گلاں صرف واجب سمجھ کے فضائل دیاں خطبہ بھی میں چھوڑ دیتا تے میں جتنی دیر بھی پڑھا میں ان کی سے کچھ نہیں آکھنا لیکن بڑی مختصر جی نوکری دو چار باتاں سرکار نال کرنی چاہنا کوئی مزاج بولن تے ہوئن تے بول پویا ہے کوئی بات پسند آوے تا ورنہ بولیں تاد بھی میں ذاکر ہی رانا ہے چپ کر جائیں تاد بھی میں ذاکر ہی رانا محمد دیدی کریمی تے اتنی کر چھوڑی اگے بات کوئی بچی نہیں گئی رہی کوئی نہیں لیکن منگتے نو چاہیدہ ہے منگے دروازے تو آکے میں جو جیسے نہیں بھی خرائط دیونی او بھی دے چھوڑ سر بھی نہ ہلائیں زبان ہل لیتے ہلائیں صادق امام تے ایک شخص نے سوال کیتے اس کے بادشاہ جڑی زبان تواڈے ذکر چ بولیں دی کوئی اجر دیندے ہو معصوم فرمایا جڑی زبان ساڑے ذکر چ بولیں دی بے وارث نہ سمجھے اگر اس زبان نو تو بے وارث سمجھ سے تو خود بے وارث ہو جا سے اللہ زندگی کرے آباد و شاد رہو جڑے بولیں دے جوانی یا علی یا علی حصہ ہی مل گیا بس اتنا ہی پڑھنا اس زبان نو زندگی تھوڑا اچھی کر جی بے وارث نہ سمجھے خدا تیرے رزق چ اضافہ فرمائے وہ وڈے وارثاں والی زبان ہے مولا اجر کیا دیندے ہو سرکار فرمایا غور نال سن جڑی زبان ساڈے ذکر اتنا اچھی بولیں دی 70 قدم تو گزرتا بندہ سن دے یہ 14 دے ذکر چ بولیں دی پئی ہادی فرمیندے نو ساڈے ذکر چ بولن والی زبان جڑا قبر چ جاسی تویز قبر بند ہو سی منکر تے نکیران کے سوال کرے سن پھر او زبان نہ بولے سی جواب یا میں صادق دے ساں یا دادا علی کچھ بول تیری جوانی سلامت ہوئے یا علی یا علی بسم اللہ
ਇਹ ਉੱਠਣ ਬੈਠਣ ਦਾ ਦੇ ਕਰ ਮੋਹਤਾਜ ਤਾਂ ਨਹੀਂ ਨਾ ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਿਆ ਕਰ ਜਿਤਨੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਿਆ ਕਰ ਜ਼ਿਆਦਾ ਵਕਤ ਆਵੇਂ ਸ਼ਬੀਰ ਦੀ ਸਫ਼ੇ ਮਾਤਮ ਤੇ ਗੁਜ਼ਾਰ ਸਫ਼ੇ ਮਾਤਮ ਦਾ ਤੈਨੂੰ ਇਲਮ ਹੀ ਨਹੀਂ ਰੱਬੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਦਿੱਤੀ ਹੋਈ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਰ ਆਈ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਦਿੱਤੀ ਹੋਈ ਹੋਰ ਆਈ 50 ਸਾਲ ਇੱਥੇ ਬੈਠ ਖੁਦਾ ਦੀ ਦਿੱਤੀ ਉਸ ਵੇਲੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਸੀ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਘਰ ਤੋਂ ਬਾਹਰ ਜਾ ਸੀ ਅਕੀਦੇ ਵਾਲੇ ਬੰਦੇ ਬੋਲੇ ਹਨ ਜਿਹੜਾ ਅਕੀਦਾ ਰੱਖਦਾ ਉਹ ਬੋਲੇ ਘਰ ਚ ਸ਼ੁਰਲੀਆਂ ਬੜੀਆਂ ਫਸਾਦ ਦੀਆਂ ਚੱਲ ਪਈਆਂ ਪਿਓ ਦੇ ਮੁਤਲਕ ਪੁੱਤਰ ਸ਼ੱਕ ਰੱਖੇ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛੇ ਪੁੱਤਰ ਹਰਾਮ ਦਾ ਹੁੰਦਾ ਬੋਲੀ ਤੇ ਭਾਵੇਂ ਨਾ ਬੋਲੀ ਅਲੀ ਪਿਓ ਆਈ ਪਿਓ ਦੇ ਮੁਤਲਕ ਸੋਚ ਕੇ ਹਰਾਮ ਦਾ ਨਾ ਬਣਿਆ ਕਰ ਹਲਾਲ ਦਾ ਰਿਹਾ ਕਰ ਹਲਾਲ ਜ਼ੁਬਾਨ ਜੇ ਤੇਰੀ ਹਿੱਲਦੀ ਪਈ ਹੈ ਕੀ ਆਇਆ ਬੈਠਾ ਸੀ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਪਿਓ ਦੇ ਮੁਤਲਕ ਹੀ ਸੋਚਦਾ ਸੋਚਦਾ ਪਿਓ ਦੇ ਮੁਤਲਕ ਪਿਆ ਖਾਹਿਸ਼ ਜੰਨਤ ਦੀ ਰੱਖਦੇ ਤੈਨੂੰ ਇਲਮ ਹੀ ਕੋਈ ਨੀ ਜੰਨਤ ਕਿਆ ਹੈ ਜੰਨਤ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਦੇ ਬਾਲਾਂ ਦੇ ਖੇਡਣ ਦੀ ਜਾ ਹੈ ਜਿਸ ਬੂਸਰਾ ਦੂਸਰੇ ਦਾ ਮੂੰਹ ਦੇਖ ਕੇ ਦਾਤ ਦੇਵਣੀ ਸੰਭਾਲ ਕੇ ਰੱਖੇ ਰਾਤੀ ਬਾਲਾਂ ਨਾਲ ਲੜਨ ਤੇ ਕੰਮ ਆਸੀ ਸੰਗਤ ਆਈ ਬੇਰਾ ਆਖਿਆ ਹਾਜ਼ਰੀ ਜ਼ਰੂਰੀ ਆਈ ਕਿਉਂਕਿ ਅਸਾਂ ਆਸਾਂ ਤੇ ਕੱਲ ਸਾਡੇ ਕੋਲ ਆਸਾਂ ਭਾਈ ਨਾਰਾਜ਼ ਬੈਠਾ ਕੋਈ ਸ਼ਰੀ ਮਜਬੂਰੀ ਬਣ ਗਈ ਹੈ ਅਗਲੇ ਸਾਲ ਮੈਂਬਰ ਤੇ ਖਲੋਤਾ ਅੱਲਾ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਆਖਰੋ ਸਮਾਂ ਫਰਮੈਂਦੇ ਨ ਦੋ ਬਾਤਾਂ ਹੀ ਕਰਨੀਆਂ ਮਸਾਹਿਬ ਦੀ ਇੱਕ ਸਤਰ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਆਖਰੋ ਸਮਾਂ ਫਰਮੈਂਦੇ ਨ ਉਸ ਬੇਨਿਆਜ਼ ਦਾ ਸਾਡੇ ਤੇ ਏਹਸਾਨ ਹੈ ਕਿ ਉਸ ਖਾਲਿਕ ਨੇ ਸਨ ਖਲਕ ਕੀਤਾ ਫਿਰ ਸੁਣੋ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਬੋਲਣ ਦੀ ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ ਆਦਿ ਫਰਮੈਂਦੇ ਨੂੰ ਉਸ ਬੇਨਿਆਜ਼ ਦਾ ਸਾਡੇ ਤੇ ਏਹਸਾਨ ਹੈ ਗੱਲਾਂ ਦੋ ਹੀ ਕਰਨੀਆਂ ਤਾਂ ਕਬਰ ਦੀ ਸ਼ਾਮੀ ਤੱਕ ਕੰਮ ਨਾ ਆਵੇਣ ਖਰਾਇਤ ਮਿਲੀ ਕੋਈ ਨਹੀਂ ਆਦਿ ਫਰਮੈਂਦੇ ਨੂੰ ਉਸ ਬੇਨਿਆਜ਼ ਦਾ ਸਾਡੇ ਤੇ ਏਹਸਾਨ ਹੈ ਉਸ ਖਾਲਿਕ ਨੇ ਸਨ ਖਲਕ ਕੀਤਾ ਜੇ ਜੁਮਲਾ ਬਰਦਾਸ਼ਤ ਹੋ ਜਾਏ ਤੇ ਅੱਗੇ ਆਦਿ ਫਰਮੈਂਦੇ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਤੇ 14.5 ਦਾ ਏਹਸਾਨ ਹੈ ਹਲਾਲਾ ਜ਼ਬਾਨ ਸਿਰ ਨਹੀਂ ਜ਼ਬਾਨ ਹਲਾਲਾ ਜਵਾਨੀ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਆਦਿ ਫਰਮੈਂਦੇ ਬਾਕੀ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਤੇ ਸੈਯਦਾਦਾ ਇੱਕ ਜੁਮਲਾ ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ ਪਿਆ ਕਰਨਾ ਹੈ ਜ਼ਮੀਨ ਹੁਣ ਤੱਕ ਸਨ ਖਾ ਜਾਂਦੀ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਸ ਜੁਮਲਾ ਵਸੂਲ ਕਰਨਾ ਤੇ ਕਿਹੜੇ ਬੈਠੇ ਹੋਣ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਥੋਂ ਆਇਆ ਅੱਜ ਜਾਂ ਜ਼ਾਕਰੀ ਅੱਜ ਨਹੀਂ ਕੀਤੀ ਇਹ ਜ਼ਮੀਨ ਤਿੰਨ ਖਾ ਲੈਂਦੀ ਇਹ ਜ਼ਮੀਨ ਤੇਰੀਆਂ ਹੱਡੀਆਂ ਦਾ ਸੁਰਮਾ ਬਣਾ ਛੁੜੇਂਦੀ ਇਹ ਜ਼ਮੀਨ ਤੇਰਾ ਕੱਖ ਨਾ ਛੁੜੇਂਦੀ ਅਗਰ 12ਵਾਂ ਪਿੱਛੇ ਨਾ ਹੁੰਦਾ ਹਲਾਈ ਜੇ ਹਿੱਲਦੀ ਪਈ ਹੈ ਹਲਾਈ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ
جوانی نصیب ہوئے. یہ کھا جان دی اتن ختم کر چھوڑیں دی. یہ تیرے پیچھے رائفلاں لے بندے نہ ویکھ دی. کس نال اتنے بندے نہیں ختم کر دیں دی. ہڈیاں دا سرما کوئی شے نہ بچ دی. اگر بارواں پیچھے نہ ہوندا میں زبان ویکھنی ہے جڑی زبان علی ولی اللہ پڑھ دی تو ہل دی نہیں. یہ ختم کر دیں دی شاہ جی. اگر بارواں پیچھے نہ ہوندا علوی آکھن تے مجبور ہے. ہن تک قائم ہے تے قائم دے انتظار اچ قائم ہے. امام زمانہ پرسہ قبول بطول دا پتر اس دا زیادہ رہے وی جوانی امانے اے ہن تک قائم ہے قائم دے انتظار اچ. لمبی مجلس پڑھنی نہیں. دو گلاں اور اکو سطر مصائب دی. اے قائم ہے تے قائم دے انتظار اچ. راضی ہو تے بھاویں ناراض ہو درس آل محمد ہے. نہ بھی سدے تے میں ویلا نہیں بیٹھا. جی ٹی روڈ میں مکدا ہی نہیں پیا. زمین قائم دا انتظار کر دیے تے تو کیوں نہیں کردا. بولی بولی تے تیری زبان ہل دی ایتا. لگی چوری تے نہ لگا رہو. کس کرنا ہے قائم دا انتظار جڑا قائم نو جاندا نہیں. جس نو علم ہی نہیں قائم کون ہے. اللہ تھوڑی زندگی کرے. نواب لوگ مجلس سے بیٹھے ہو جڑا قائم نو جاندا ہی نہیں. قائم دا انتظار علی ان ولی اللہ پڑھن والے کرنا ہے. زندگی ہوے تہاڈی کتھے کرنا ہے. مجلس بھول جائیں جملہ نہ بھولی. کتھے کرنا ہے. میں بہت بڑی بات کرن لگا. قائم دا انتظار کسے چوک چ کھلو کے نہیں ہونا. کسے شرابی دے اڈے تے نہیں ہونا. کسے جواریے دے اڈے تے نہیں ہونا. قائم دا انتظار بولتے بھاوے نہ بولتے نو لا لو کا اور کسے پاسے پیا مسلے تے ہونا ہے. مسلے تے اس کرنا ہے جس مسلے تے بیٹھنا ہے. اللہ زندگی جتنے بولے ہو چنگا بولے ہو. بارویں دے دربار چ لس جانی ہے. لکھ دے پے نے سائیں تیرے نال کیڑیاں گلاں تے بولدا ہیں. کیڑیاں گلاں تے کنا واریاں چ بولدا ہیں. تینو لا کسے اور پاسے لیا تو ٹورو اور پاسے پیا ہے. تہاڈی بھی زندگی ہوئے مسل جی حق کی ہے. حق دی آواز تے تھوڑی آواز نکل دی ہوندی. میں جاننا حق پیچھے زباناں کٹیاں گئیاں. ہاں حق پیچھے وطن چھوڑ گئے. خان صاحب اللہ اکبر طے کرنا ہے. نماز پڑھتا ہے دو رکعت نماز امام دی پڑھ. تیرے گھر چ رحمتاں دے نزول کیویں نہیں ہوندے. تو وارث دی پڑھ تیرے رزق چ اضافہ کیویں نہیں ہوندا. تو وارث دی پڑھ تیرے بچے حلال زادے کیویں نہیں بندے. جے دو بجے رات تک پیو نے نور جان سننی ہے تو پتر نے سویرے دن چڑھن تک لتا سننی روکے گا کیویں. زبان سوال کر رکھنا نہ بولنا باہر کو بندہ نہ سن لے. حق دی آواز سے آواز کر دے پائے. صبح اٹھ امام دا صدقہ دے کیوں نہیں دیندا. کس دے منا ہے. ممبر رسول تے کھلوتا تیری زبان نہ ہلے. زاکری چھوڑ کے گھر لگا جا سا. امام دا صدقہ دے ایک ٹیڈی پیسہ امام دے صدقے تے خرچ ہو جائے میرے گریبان چ ہاتھ پا لیں. ایک ٹیڈی پیسہ او دین والے لین والے نہیں. ہزاراں سلام ہیں جڑے ہاتھ اٹھ پائے. بسم اللہ کراں جوانیاں مانو. بسم اللہ کراں بسم اللہ سردار. اللہ دا نام ہی نہ ہوے اج 14 نہ ہوے دا. نعرہ تکبیر نعرہ رسالہ یا رسول نعرہ حیدر یا علی حسینیات زندہ باد.
صرف دو گلاں اور اللہ تہاڈی زندگی کرے امام دا صدقہ دے ایک پیسہ خرچ نہیں مت کسے دے دل اس خیال ہوئے صدقہ تو ہوندا کوئی شے سامنے رکھی جائے جڑی رکھی جائے پیسے لگ دین دنیا تے لگ دین امام دے صدقے چ نہیں لگ دے ذمہ دار جا بندہ صبح اٹھنا ہے ناشتہ بنانا ہے اس ناشتہ بنا کے اپنے بچے بہا توجہ دا طالبہ کر کے ویکھی گلا نال ہی عمل کر کے ویکھی ماں بہا بیوی بہا باپ بہا اس ناشتے تے امام دا صدقہ کر تاکہ پہلا لکمہ ہی تیرے اندر امام دے صدقے دا جائے سارا دن گندگی دور رہے تیری جوانی نصیب ہوئے جڑی زبان ہل دی پئی ہے جوانی نصیب ہوئے میں بسم اللہ ہزارہ سلام بڑے سارے پیو دا پتر بڑے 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 مدافعانہ دی اولاد بیٹھے ملک صاحب بھئی کھائی اپنے گھرو گھاری اپنے دیتے حلال کر کے کھا صبح جہن دی ہر کھڑکی کھولی تیڈی نگری چیک بات کرن لگا جے سمجھیا قبر دی سامی تک دعا کرے سی اپنے بچیاں نو کسے ملہ دا کلام نہیں کسے آیت اللہ دا کلام نہیں ہادی خود فرمین دن بادشاہ فرمین دن اس ناشتے تے میرا صدقہ کر صدقہ کر کے آپ کھا اپنے بچیاں نو کھوا ہادی فرمین دن اپنے بچیاں نو کھوا کے سکول بھیج دے پیشوا فرمین دن اگلے کھانے تک تیرے بچے نو کوئی تکلیف آ جائے میں نو امام ہی نہ آتا نہیں گلدی سمجھا دی پہی کتا ہے نہیں سمجھا دی پہی میں جنگلے چھ پٹنا کھلوتا تیرے سامنے کھلوتا امام زمان زندگی بطول دا پتر عزت دے وے آخری بات ختم بہت آخر پڑھن والے بیٹھے نگا سب نہ بنا جڑا ہادی نو ہی میں یاد رکھ دے جی میں تینو تیرے بچے نہیں بھول دے شاجی چاہاں ٹافیاں بزار تو غریب بھی لے سکتے امیر بھی لے سکتے چار ٹافیاں لینا ہے قیمت کوئی نہیں ایک دو روپے ایک کھانا ہے دوسری کھامن تے دل کر دے خیال آندا بچہ چھوٹا ہے گھر جا سا بچہ پوچھ سی بابا بازار ہوا کوئی شہڈے کیڑے سے دل کر دے محبت آکھ دی رکھ لے بچے لئی توجہ کریں گا لاکھ روپے کرنا ختم دل کر دے اتھے بھی بیٹھ جائیں بڑی عزت اتھے بھی بیٹھ جائیں دل کر دے میرا سردار محبت آکھ دی لکا لے بچے لی رکھ لے ہادی فرمیندن جی میں تینو تیرے بچے نہیں بھول دے تو یاد رکھنا ہے اگر ایمیں تائیں میں نو یاد رکھیا پیشوا فرمیندن جڑا میری آمد ہو سی تو جتھے اگر میرے آمد تو پہلے دنیا تو ٹور بھی گیا پیشوا فرمیندن گھبرامی نہ تو جتھے بھی ہو سی میں سدہ تیری قبر تے آن کے آکھ سا باہر آکے زیارت کرو میں تیرا امام تیری قبر تے آیا کھلاتا ہوں قبول کری اکبر دا بابا کربلا تو شام دراج ایک شہر ہے حران قطن دیر نہیں جتھے جا ملے اتھے بہن دی کوشش کرنا مسائب چ جتیاں چ بھی بیٹھ جائیں 70,000 ملائکہ تیرے اٹھن تک تیرے تے استغفار دی تسبیح پڑھ دے دس اس دا مقام سمجھ کیا ہے یہ بہت پرانا شعر ہے جناب نوح دا جڑے ویلے طوفان رکیا تے نبی اس شہر چایا اتنا پرانا شعر جناب ابراہیم آگ گلزار ہوئی تے نبی بھی اس شہر چاہ کے رانا شروع کیتا سمجھ آگئی نا بس سفر کریم بہت جلدی تیری سوچ تو پہلے چھوڑ دا پہ میں نیتی بیٹھیں تا قضا نہ ہو سکے اس شہر دے وچ داخل ہو وہ تے شروع دے وچ ایک روزہ ہے یحییٰ حرانی دا یحییٰ یہودی آئی دو منٹاں دی ہور تمہیں
لیکن ہائی عبادت گزار. شاہ جی اس کی قبر تے ایک تختی میں پڑی, نواب کربلا دا ایک فرمان لکھے ہویا, ہادی فرمیندن جڑا میرا زائر اس دی قبر تے آ کے ایک نیک دعا منگے. پیشوا فرمیندن میں حسین گواہی دینا, اللہ پوری کرے اس میں. میں جائی تے بیٹھ بیٹھ اللہ زندگی کرنے, خدا تیری عبادت قبول فرماونے چاہتا ہے. واہ واہ بھلا ہوئے بھائی تو آٹا. یحییٰ دا جیڑا گھر آئی نا, ایک قبلہ شہر دے درمیان ایک ٹیلا ہا اچی جا, اس دے شاہ جی اتے آئی. اس دے گھر تو سارا شہر نظر آندا. اس یحییٰ دا میں اپنے نبی دی کتاب دا اس خاص کمرے چ بیٹھ کے مطالعہ کرنا جیڑا میں خاص عبادت واسطے. یاد ہے میں پڑھتا پیا, یا ہوا دا ایک جھونکا آیا, اس نے 5-7 ورکے پرت دیتے. یا یاد ہے میں سدھا کرن لگا جی وہ صفحہ جیڑا ورکا پرتیا, میری اس تے نگاہ پئی, سامنے لکھے ہویا پہلے پیج تے جیڑا آخری نبی ہو سی, اس نبی دے 12 وسیع ہو سے زندگی ہوئے, میری محنت پوری ہو گئی. او نبی تے اندے وسیع, اللہ اتنی طاقت دے سی, انہاں دا دھاڑ جتھے بھی ہویا پرواہ نہیں, انہاں دا سر دھاڑ دے بغیر اگر قرآن پڑھنا چاہے پڑھ سکتا ہے. سفر کریں, اگر کسے نال بولنا چاہے او بول سکتا ہے. یا پڑھ کے تے حیران ہو گیا, پریشان ہو گیا شاہ جی, انج اپنے آپ نو آدھا نہیں, انج نہیں ہو سکتا بھی کٹے ہویا سر تے بولے نہیں. پھر اپنے آپ نو آدھا جہنمی پہ بننا ہے, کتاب تو تیرے نبی دیے جن دے وچ لکھیا ہویا. آئے ہائے جڑے بندے نہیں سمجھے ایسا قرآن پاک نو نہ منیے تے جہنمی بن گئے. کتاب تیرے نبی دی. یا جے سوچ دا بیٹھا ہے منا نہ منا, یا بازار چ ڈھول وجنے شروع ہوئے. ہر بندے دے مزاج دی مجلس نہیں, نیتی بیٹھے تو قضا نہ ہو. یا پریشان ہو گیا, جو کسی دی شادی نہیں, کوئی خوشی نہیں, یہ ڈھول کا ہے. یا کتاب بند کیتی تے محفوظ جاتے رکھدا پیا, جو ویکھاں اے ڈھول کیوں وجدے پے. یا یاد آ جا میں رکھی نہیں, یا میرے کان تے آواز آیا باغی دیاں بہنا آ گئیاں. او تیری ہائے تو صدقے جاواں, او اکبر دا بابا تیرے وین قبول فرمائے. واہ واہ او مولا سجا تیری ہائے قبول فرمائے. باغی دیاں بہنا آدھا بڑا پریشان ہو گیا, آدھا جلدی کتاب رکھی. شاہ جی آدھا میں دروازہ کھولیا, آدھا دروازہ کھولیا تے سامنے بازار اچ میری دید پئی. دھیاں لا دا میں بازار اچ ڈٹھا ہے, مینوں ایک رسی چ کئی گل نظر آئے. مکانی تے آندھے راسن تسی دید میرے پاس کرنا جڑا نیتی بیٹھے ہو. آدھا کچھ لوگ بازار اچ نچتے نظر آئے. یا آدھا بڑا پریشان ہو گیا, بازار دو لتھاں جو پتہ کراں یہ کون ہیں. یا آدھا میں بازار اچ لتھاں اجا پچھن پیا کرے نا, جو اے پردے دار تے بازار تے سرو ننگیاں بھلا ہوئے بھائی بھلا ہوئے. میں محنت پرس لوگاں چ پڑھتا پیا. یا یاد ہے جو میری سامنے دید پئی, آدھا ایک توک تے دو گل,
ਆਦਾ ਇੱਕ ਵੱਡਾ ਕਾਰੀ ਇੱਕ ਨਿੱਕਾ ਕਾਰੀ ਆਦਾ ਉਹ ਵੱਡੇ ਕਾਰੀ ਦਾ ਨਿੱਕੇ ਨਾਲ ਕੋਈ ਇੰਜ ਪਿਆਰ ਆਈ ਆਦਾ ਮੈਂ ਨਿੱਠਾ ਏ ਵੱਡੇ ਥੋੜੀ ਜਿਹੀ ਕਮਰ ਸਿੱਧੀ ਕੀਤੀ ਏ ਨਾਲ ਨਿੱਕਾ ਪਈ ਉੱਠਦਾ ਨਿੱਕੇ ਕਾਰੀ ਦਵਾਇਣ ਆਇਆ ਬਾਬਾ ਗਰਦਨ ਝੁਕਾ ਮੇਰੀਆਂ ਤਲੀਆਂ ਬਟੀ ਗਈਆਂ ਉਹ ਮੈਂ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਯਾ ਯਾਦ ਆ ਜਾ ਮੈਂ ਪਿਓ ਤੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਵੇਦਾ ਪਿਓ ਯਾ ਯਾਦ ਆ ਜਾ ਮੇਰੀ ਪਿੱਛੇ ਦੀਦ ਪਈ ਇੱਕ ਬੀਬੀ ਏ ਜਿਹਦੇ ਗੱਲ ਚ ਬੜੀ ਤੰਗ ਰੱਸੀ ਆਦੀ ਉਹ ਪਿੱਛੋਂ ਬੁਲੈਂਦੀ ਏ ਆਵਾਜ਼ ਜਿੱਕੀ ਪੈ ਨਿਕਲਦੀ ਯਾ ਯਾਦ ਆ ਮੈਂ ਕੋਲੋਂ ਟੁਰ ਗਿਆ ਜਿਹੜੀ ਅੱਖ ਜਣੇ ਤਾਈ ਨੀ ਵਜ਼ੂ ਕਰ ਸਕੀ ਯਾ ਯਾਦ ਆ ਮੈਂ ਨੇੜੇ ਗਿਆ ਜੋ ਸੁਣਾ ਏ ਬੱਚੀ ਕੇ ਪਿਆ ਦੀ ਯਾ ਯਾਦ ਆ ਨੇੜੇ ਹੋਇਆ ਤਾਂ ਪਤਾ ਲੱਗਾ ਏ ਉਹ ਜਿਹੜਾ ਕਹਿੰਦੀ ਏ ਇਹਦਾ ਸੱਕਾ ਬਿਰਾ ਆਦਾ ਮੈਂ ਨੇੜੇ ਹੋਇਆ ਤੇ ਬਿਰਾ ਨੂੰ ਆਦੀ ਪਈ ਏ ਦੱਸ ਵੇ ਵੀਰ ਜਿੱਥੇ ਕੋਈ ਜ਼ਾਲਿਮ ਮੈਨੂੰ ਮਰੇਂਦਾ ਏ ਸਜਾਦ ਵੇਖ ਕੇ ਅੱਖੀਆਂ ਬੰਦ ਕਿਉਂ ਕਰ ਲੈਂਦਾ ਉਸ ਵੇਲੇ ਸਜਾਦ ਰੋ ਗਿਆ ਦਾ ਭੈਣ ਮਜਬੂਰੀ ਆਈ ਅੱਖੀਆਂ ਬੰਦ ਕਰੇ ਨਾ ਵਸ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਮਤ ਕੱਲ ਬਾਬੇ ਨੂੰ ਆਖੇ ਸਜਾਦ ਸਾਹਮਣੇ ਮੈਨੂੰ ਮਰੇਂਦੇ ਰਹਿ ਅੱਲਾ ਤੇਰੀ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ਖੁਦਾ ਤੇਰਾ ਪੁਰਸਾ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ਕਿਸੇ ਗਮ ਵਿੱਚ ਨਾ ਰੋਵੇ ਸੋਹਣਾ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ ਹੀ ਬਸ ਦੋ ਜਾਂ ਤ੍ਰੈ ਵੈਣ ਹੋਰ ਹਿੱਸਾ ਮਿਲ ਗਿਆ ਯਾ ਯਾਦ ਆ ਮੈਂ ਦਿਲ ਚ ਖਿਆਲ ਕੀਤਾ ਜਲਦੀ ਕਰ ਘਰ ਟੁਰ ਜਾ ਤਮਾਸ਼ਾ ਨਾ ਵੇਖ ਮੈਂ ਤਾਂ ਹੈਰਾਨ ਗਰਕ ਨਾ ਹੋ ਵੰਜੇ ਯਾ ਯਾਦ ਆ ਮੈਂ ਟੁਰਨ ਲੱਗਾ ਯਾ ਮੇਰੀ ਦੀਦ ਪਈਏ ਮਾਫ਼ੀ ਦਿਵਿਆ ਉਸ ਬੱਚੀ ਨੇ ਆਪਣੇ ਕੰਨਾਂ ਤੋਂ ਦੋਵੇਂ ਹੱਥ ਹਟਾਏ ਯਾ ਯਾਦ ਆ ਹਟਣ ਦੀ ਦੇਰ ਆਈ ਮੇਰੀ ਦੀਦ ਪਈਏ ਉਸ ਬੱਚੀ ਦੇ ਕੰਨਾਂ ਚੋਂ ਫਵਾਰਾ ਖੂਨ ਦਾ ਨਿਕਲਿਆ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਹਾਏ ਵੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕੇ ਉਹਦੀ ਕਿਸਮਤ ਆਈ ਮੈਨੂੰ ਮਜ਼ਲੂਮ ਦੇ ਆਖਰੀ ਸਹੀਦੇ ਦੀ ਕਸਮ ਸ਼ਬੀਰ ਦੀ ਧੀ ਦੇ ਦੁਰ ਬੜੇ ਔਖੇ ਲੱਥੇ ਆ ਤੇ ਤੈਨੂੰ ਮੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਇਤਬਾਰ ਨਹੀਂ ਆ ਬਾਰਵੇਂ ਜ਼ੁਬਾਨ ਬਾਰਵੇਂ ਇਮਾਮ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਉਹ ਸੁਣ ਲੈ ਬਾਰਵਾਂ ਫਰਮੈਂਦਾ ਏ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਊਂ ਸ਼ਹਜ਼ਾਦੀ ਤੇ ਜਿਹਦੇ ਦੁਰਾਂ ਦੇ ਕੁੰਡੇ ਬੰਦ ਰਹੇ ਹਨ ਤੇ ਦੁਰ ਲਹਿ ਗਏ ਆ ਜਿਹੜੀ ਬਾਜ਼ਾਰਾਂ ਚ ਵਹਿਣ ਕਰਕੇ ਆਦੀ ਵੇ ਬਾਬਾ ਤੇਰੇ ਕਾਤਲਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਵੇ ਬਾਬਾ ਨਰਮ ਬਿਸਰਿਆ ਤੇ ਸੁੱਤੀਆਂ ਪਈਆਂ ਜੀ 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 ਬਾਨੀ ਏ ਮਜਲਸ ਏ ਹਸਬੀ ਨਸਬੀ ਸਹੀ ਆਜ਼ਾਦਾ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਬੈਠ ਪੂਰੇ ਮੁਲਕ ਚ ਆਜ਼ਾਦਾਰੀ ਕਰਵਾ ਕੇ ਦੱਸੀਏ ਇੰਜ ਕਰੇਂਦੇ ਆਖੇ ਤੇ ਸਹੀ ਆਜ਼ਾਦਾ ਕਰਵਾਏ ਤਾਂ ਜੇ ਪੜਾ ਇਸ ਮਜਮੇ ਨੂੰ ਲੋਕਾਂ ਨਾ ਸੁਣਾਈ ਹੋਵੇ ਮੇਰਾ ਕਸੂਰ ਨਹੀਂ ਕਿਤਾਬ ਦਾ ਨਾਮ ਹੈ ਦਮਤੁਲ ਸਾਕਿਬਾ ਉਸ ਜਿਵੇਂ ਲਿਖਿਆ ਹੈ ਗਰੀਬ ਦੀ ਧੀ ਦੇ ਦੁਰਾਂ ਦਾ ਲਾਣਾ ਸੁਣਾਵਾ ਸਾਹਿਬੇ ਦਮਾ ਸਯਦਾ ਤੇਰੀ ਜੱਦ ਦੀ ਕਸਮ ਲਿਖ ਦੇਣ ਪਿਓ ਦੀ ਲਾਸ਼ ਤੋਂ ਹੱਟੀ ਆਂਦੀ ਆਈ ਜਾਂ ਬੀਬੀ ਦੇ ਕੰਨਾਂ ਚ ਦੁਰ ਚਮਕਣ ਤੇ ਸ਼ਿਮਰ ਦੀ ਦੀਦ ਪੈ ਗਈ ਏ ਉਹ ਲਿਖਦਾ ਏ ਬੇਗੈਰਤ ਸਾਹਮਣੇ ਆਣ ਕੇ ਆਦਾ ਕਿਸੇ ਹੋਰ ਲੁੱਟ ਲੈਣੇ ਨਾ ਮੈਂ ਲੁੱਟਾਂ ਏਡੇ ਕੀਮਤੀ ਦੋਰੇ ਨਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਦਾ ਮੈਨੂੰ ਮਾਤਮ ਨਹੀਂ ਆਂਦਾ ਗਲਤ ਪੜਾ ਮੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਸੜ ਜਾਏ ਸਾਹਿਬੇ ਦਮਾ ਲਿਖਦਾ ਏ ਬੇਗੈਰਤ ਅੱਗੇ ਵੱਧਦਾ ਪਿਆ ਯਾ ਪੰਜ ਛੇ ਸਪਾਹੀ ਪਿੱਛਿਓਂ ਪਿਆ ਦੇਣ ਕਮੀਨੇ ਦੇ ਦਿਲ ਚ ਖਿਆਲ ਆਇਆ ਮਤਮ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੋਂ ਇਹ ਲੁੱਟ ਲੈਣ ਮੈਂ ਇੰਜ ਪੜਿਆ ਏ ਬੇਗੈਰਤ ਏਡੀ ਜਲਦੀ ਕੀਤੀ ਏ ਦੋਹੇ ਉਂਗਲਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦੇ ਦੁਰਾਂ ਚ ਪਾਈਆਂ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਏ ਉਂਗਲਾਂ ਪਾਈਆਂ ਉਹਦੇ ਕਰਬਲਾ ਤੇ ਸ਼ਹੀਦਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਇੱਕ ਲਾਸ਼ ਦਰਿਆ ਦੀ ਮਨ ਤੋਂ ਬਾਰ ਬਾਰ ਉੱਠਦੀ ਏ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ ਸ਼ਰਮ ਨਾ ਕਰ ਜੇ ਮੰਗਣ ਆਇਆ ਬੈਠੇ ਤਾਂ ਜੀ ਜੀ ਸਾਹਿਬ ਦਮਾ ਲਿਖਦਾ ਇਸ ਬੇਗੈਰਤ ਨੇ ਇਹ ਦੋਵੇਂ ਉਂਗਲਾਂ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਬੀਬੀ ਦੇ ਦੁਰਾਂ ਚ ਗਲਤ ਪੜਾ ਸ਼ਬੀਰ ਦਾ ਜ਼ਾਕਿਰ ਨਾ ਹੋਵਾਂ ਤੂੰ ਸੁਣ ਨਹੀਂ ਸੰਗਦਾ ਹਿੰਮਤ ਦੇਖ
साहेब दम्मा दा एडे जोर नाल छिके बीबी दे कान फट गए। हुसैन दी धी दे मुंह चो त्रै वारी निकले चाचा अब्बास। वाह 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 भला होने तुहाडा भला होने तुहाडा। हिस्सा मिल गया बस आखरी वायण जड़ी आख जन तई निरो संगी या यादा मैं रोंदा टुर पिया अपने घर दे पासे जो मैं तमाशा नहीं वेख मतलब कोई अजाब ना आ जाए जिन्होंने मसाहब दी सत्र पहली याद है। अल्लाह जानदा है धिया लियो या यादा मैं टुरिया मेरी सामने दीद पई है एक बुलंद सांग ते एक कारी है जैसे लब हल्दे मैं डिठे न या यादा मेरे दिल च ख्याल आया बुलेंदा है या मेरा शक है या यादा मैं टुरदा होया उन सांग दे तले आया जेड़े नीति बैठे हो कदा नवोजी या यादा मैं तले आया ते कार यादा पे आया या जेड़ा हुने ही वाकया पढ़ के आया है उन्दे वेच शक न करी या वेख मेरा धड़कन बला रह गया या आखे ते मैं कुरान सुनावा आखे ते मैं अंजील जी बाबा अदरको मन अल्लाह मैं बिस्मिल्लाह करा आखरी जुमला या मेरा धड़कन बला रही है मेरा सर तेरे सामने आखे कुरान सुनावा आखे अंजील सुनावा या हाथ जोड़ के आता ना कुरान सुना ना अंजील सुना मैनू एक गल का जवाब दे मैनू बोल पे पौंदे मैनू दस ओ जेड़े बारह वसीया ना उन्हां वसीया चो एक तू भी है मेरा दिल मन गया है मैनू दस केड़ा है। उस वेले शबीरा दा या मुबाहला जानना है तेरा अपना नसीब है तेरा अपना मुकद्दर है जेड़े ख्याल च बैठे है हर अख का कम नहीं जहरा दे पुत्र नु रोवना मुकद्दर आली आखे या मुबाला जानना है अदा सोना जानना उस मुबाले च मैं खुद मौजूद आई सैयदा दवल तेन तरतीब दा इलम होए आदा मैनू सोना पता है सैयदा दा बयान कर आदा अगे नबी आई नबी दी अंगल नाल एक बच्चा नबी दी झोली च एक होर बच्चा उस झोली आले नाल एडा प्यारा एक कदम चैंदा मैं अखियां नाल लिठा सत सत वारी चुमदा शबीर दा या झोली आला हुसैन मैं या मेरे पुत्र मारे गए मेरिया भैणा कह दो आया। अल्लाह अल्लाह।